السلام عليكم ورحمة الله وبركاته كلانتها بوندا وضيال ملك استوى نجد داون إنسان وبرنامج كني بندق دقة أو أنوقة برتين وقت جنوا كلا إن نريدين كسر تبينو مقبهية سومالي كابل تي في دا وضيال برنامج كنا نعوى وحان كسر قاضن دونا كل يبا مرك عاد موقع عرقتان وحفلتان وتعيشين إنك استوى حيابك لك كسر قاضر دن كسوجان تيدقنك أي أمد الصومالية آد وفي سيسا هذا بعوا وحمرت إيجو أخ وأنا دي كسر دوين يا أبوان وين إلى هبا وين واحدة هي جاي الصومالي أنا آد لوجا وذي قانو وآذن تربي ودا وضيال أنا هذا إذن شرحه إنه أنا إذن أرانا إن آذن وكما آذن يرير إيوا وين بوي يقانان تاريخ دي سنة ويكدر كسيهين هيا شي وحن عاو النصيب ويا شي إن أنا آذن صوحر فريستو إذن كا إيو إساقنا أنا إذن دحيو سوغان توار دحال داتك أيا إسكالي أبوانكو إنتو نولي هاي أيا سوغان تيسا لكايديا مرهدو أبوانكو دنتو سوغان تيسو كدبا تاق مالي إنو غردن باسا عنينا سوغان توار دحال كي عرورتينا إن هذه لدوح دانا يان آدو تشعال هاي آدن آدي آد بادو مهات سنتي وانا نكو فرح سنة هاي آوة إن هذه غلا سوق أيبقى شو برنامج كان وانا نكو سو دويني أهلا وسهلا أنا محمد غلم ديار بانغو هاي كنتي ويتشرتا وحيا ببادان وباحن إن بلشاد الله قطاقو هداس آدو كود داشي إن هادسو والعدة وحون لغي هلي كارو ووها قد بحينا وحي آنو كران أهلي كارنا عادي أدل مهتسنت هاي أبوان آدم خرابي جاو ريال برنامج كنا عاو في دين كي من يوم جالد هرجيسة أو حرم في فن كي يسوع أنت سوماليا نحن نشعل هاي إن آدم إذا نكره بو سوغان آد أفر بدن أو وحيا بدن تبان إسا حدا يدق عن كتاي ده سوغان أنت تاي إيه حدا يحق الناس كأمر دبيع كتاي حيوان كا درست إيه وحيا بدن آدم intaas waxaan filayaa inay inoogu filan tahay hor dhici barnaamijkeena baynu gudagalayna suugaantaadu aad bay u farabadan tahay maansooyinkaagu aad bay u farabadan yihiin abwaan intana way ka dhaxaysaa intaas oo dhan waxaad moodaa si gaar ah adigu sheekooyin aad leedahay ama maansooyinkaagu ba ay gelayaan xayawaanka dhirta bini'aadamka intaba maanta waxaan jeclahay bal inaan intaan xaqi suugaanta maansooyinka aan ka yara leexano inay soo gasho waxyaabahan ka hadlayna mooyane inaan ka hadalo bal sida loo noolyahay xayawaanka sheekada aan ugu horeysiinayay aan jeclahay inay dadku ina la dhageystaan waa sheekada dad qalatada waxa la yiraahdaa qof dad cuna waxa ugu horeeyay dadka Soomaalida bal sheekada adigu maxaad ka aaminsan tahay sidayse ku dhacday badana aniga ku sheekeeyaa dad dadka cunay Soomaalida ugu horeeyay taasuna waa taariikh aan helay gobolka Sanaag bay ka kacan dad qallo badan waxa ka mid ahaa dheyla liilaaf hadii jir kuwan khaaqda marka la daawado caruurta ay daawadaan madax bilaa indhaha si aho meelaha ma jir ma ku aragtaa madax garof baa loona jirimid madax garof dheyla liilaaf halowle هيساي دغاغا فدي غرهي نيمان عينكاس ان باعي عدو نيمان عينك ودو حاصور بدو غلطوين بها دد غلاي هاي ما حاصور دم تاريخي دا ووغي او جبريل غوري لورن جيري واي سيلين دي ان دد غلخيو ديلا ليلاف تاريخي نو كيشاي دتي جبريل غوري بي سيلين ديلا ليلاف او دد غلا او بلايا مركا ديلا ليلاف كاسو اها waxaan la yaabaa imika ay leeyihiin waa sidaariyo dad khaaqdeen tusayaan oo waxay nagana ila ka xaday dayla liilaaf waa la qabtay god baa lagu riday buurahaas godeed baa jiray sheel ah waa lagu riday jiray dhagaxan baa afka laga saari jiray halkaasoo waxay kastaa ku baqtiyi jiray god baa lagu riday 10 sano daa laga nastay maalintii dambu isagoo yaroo bisada leeg oo madhay yuu islaan xiis ku socota kusoo baxay iska raaca tobanka sano markaa ma god buu ku jiray meel alla meel ka soo baxay meel wax ka cun jiray la garanay tabeeto halkaas uu ka raacayo markay xiisin yar u jiray
islaantii ka bayray islaantii waxa islaadii waa bahar yaro soo guriyo waxaasay moodaysaa abadii meel buu mariya ka sii qaato xiis soo togo wuxuu ihi nin aan iminka magaciisa ahayn waan soo heli doonaa yuu hebel ma joogaa waase leeyay habeen dambuu imanaya doonidii hebel buu la socdaa wuu sugay markii uu yimaa loo sheego aniga nin baa ku sugayo waa balo masaajid halkan uu sii seexdayo wuu kaxeeyeyo waxay nacaynkaas dabadun buu la yidhi baxo qoortuu kala jabiyo waa cunay waana raggii hogga ku riday ayuu ka mid yahay ninkaas uu weligii uu ka aarsaday maalintii dambuu meelu baxa meel tegayo miyigaasaho wuxuu si bal wax dhulkaas soo socda iyo aad ka yeegatid dabadna isagoo geedkii fuushan baa jibriil gurayo sahana ayaa dabadna arkay waxaa geedka saaran jibriilo waa ku soo dhici waaya wuu daadegoy jibriil buu eriyaday waa marku raggoo dhanna wuxuu kala yaqiinay reer walba iyo nin walba ninka dheereeyo ninka xooga wey way kala wada yaqaanin dadaladaas dee sow meesha ma may dhanan waa deegaankaasay ka dhasheen yaa xaggaasay ka dhasheen dabadna nin wal oo dheereeya iyo nin wal oo xoogaba wuxuu u yaqaanaa si aan si cajaayiba u yaqaanaa way kala wada yaqaaneen okay markuu dee gaari waayey ayuu yidhi war ma jibriil gurayba markaasuu haa miyaasuu yidhi dhayla liilaafuu dhintay ma lalahaa mala lalahaaye lalahaa waa ordaya ya uyii haddana waa noolayay ma lalahaa uyii lalahaaye lalahaa lalahaaye lalahaa de ilaa u eryayaay isla waxuu isleeyahay inuu kuu yara joogsado uyii war dhayla liilaafuu dhintay ma lalahaa uyii lalahaaye lalahaa kaasuu hadda yidhi haddana waa la arkay ma lalahaa uyii lalahaaye lalahaa ciiddaa wax ka badan ciiddaa wax ka badan nin uu yuusuf la odhan jiray oo weliba ma reexaan ahaa oo yuuf la ooli jiray raggii uu helay buu ka mid ahaa habeen iyagoo dab shidanaya afar dadqal oo meel dab ku shidanaya way ku soo dhacdhaceen iyagoo laba nina dee way qabteenoo xaabaday ku qalan lahayn bay noo soo gura dee sii xaabadii uga soo guray uga soo gurin bay ka carareen aw yuusuf habeenkaa sidii loo eriyeyey waanu murxay waanu dhega beela dabadna markii dambe gurtay ma yuusuf baa uha ayuu dhaa nin waloo dheeraya wuu garanaya waxaa la sheegi jiray qalatooyin badan doonan maqan xidhxidh iyo noocaas dhegdheer way dadka lagu cabsiin jiray dhegdheer way ka horreysay kuwan waa shalay dadka qaar waxay yidhaahdeen waa iska beenbeenaya wax caruurta lagu cabsiiyo waa dhab kuwan waa dhab way reerahay ka dhasheen baa la garanaya raasaskoodii baa nool marka garhaye garhaye wuxuu kula baxay awoodduu iska rogo jiray adhiga dabadna ribuu dhegta jiidi jiray rida waa taqay neefka riyay waa qayliya de marka dhegta la jiidi arka rida ka rida waraabaha marka loo soo baxa luqunta kala jimi jiray dhagaaga fadhi wuxuu kula baxay halkaa qadaadkaa maarata halkaa ayuu dadka kaga yimi jiray halkaasun buu kala jimi jiray halowle waxaa nin booda dheer madax garof meel walba nabar baa kaga yelo kaa indhaha xuune ka soo baxa tv noocaasu ahaa film umbaan laga samaynaya innaga dad qalatadeenu khatar bay ahayd waka halowle ninka booda dheer buu ahaa heesaaye sidai u socda ayba kusoo gelaya isagoo iska heesaya kuwaasu kuwaasay ahaayeen baaciye isagu nugaashaa dhexuu ka kacay maxamuud daalin baa allaha u naxariistay iiga sheekeeyay isheleen maxamuud daalin dakoogi sagaashankii bu dhintay wuxuu aniga iyo ducaale cawadooyo oo wada socona yaanu meel markii hore labadood qalato looga hayaamay yaanu isnidi roob badan baa marka saas bal meesha usaan taga wuxuu ihi saanu u soconaynay yaanu odhanay geedkii nin higlada la yaado midhaha adduunka ugu macaan baa ka baxa heeli baa laga heeli dadkuma yaqaan yacani xaggaa ay ka baxdo waa laga yaqaanaa laakiin galbeedkan iyo lagama yaqaanba heeliga ilaahay midho uu abuuray oo ka macaani ma jiro hal farood buu yeeshaayo markuu midku weynaado saas u golagalo hal farood baa la yahdaa waxaad moodaa in haa hal farood baa la yahaa waana lagu haraadaa sida timirta marka wuxuu ihi higlo wada higlo kob yaroo higlaa oo wada casaatay waan isnu midho u doonto iyo markaa isuse miriq waxbaa miriq haa waxbaa miriq yidhi waanu iskaga tagnay oo labadii naagood wuxuu ihi halkaa cawrada waxay falkiyeen oo dee may wax dhirta laga falkiyey caleentaa dhirta baa ugu xiran yaa halkanaasaana culayskoodii waxbay ku xidxidheen buu yo dhabarkaa ku xidhen markaa dhar ma jirin adduunyada iyagu waa dadqaalatay ma dhar bay dooniya saas waa urayaano waa dadqaalatay dee wuxuu naagiibaa na yaryaday markii na gaadi waayeen bay dhahen baaciyow baaci baaciyow baaci
مدونين ميسو وجه وحولي من أنا وصلي وارم تتشال عور كل شيء كتير وان ما ذي حيسي سقوم كريويني من برا نصاري أنا وانا سكوت بردينا مركان يقول لساري يعني بعد على عودي وين إنك ردي وآخر بين ورسول إيوابي إيوابي أبو محمد هذا إيوابي خوته دقيلي ما نسدنا وين وين مركان سلا أقوى بي وسلا إلى دعاء هالك قصر إذا هالك سكت كقت لابي وبهل يهوت دقيلي وحيلا هاي لبا يعني حقا كسوب بحميسو حقا نجران بكل هذا دين عنا كسوب بحميسو لبا بدنا وهالشي هرت عود بعيد هالسال لقدي دبتن ناقي هو يوم عدين وهالش خالد الله يلا وماني تاني وقاني بيو ديك توتين تاني ما مقشة كوكاشا نينوغا كلمة دامور كوكاشا نينوغا وحي كسوب بحدي لحال كان باقا عورد اكتيدا ايا ناك هوتا كاقا دعلي مركا ديك توتين كالي لا احي بس راه الله وكاتش تيوا جيل تيرا حول عناني ولا مركو ديال لا سو باشر كو كادي تيوا اسكا حمدودي صح الا و خاركي غبدا هوسي هاد بو داركي بس كو كاتش علي نوقا كو كاتش علي نوقا ساس كو سو بخدي تمنى ناغي وي كو كاتشين دد قلكي وي كو كاتشين تمنى ديجي و توسدي لكن باشي با كبخي ودي هوتدي هوتدي ان انا كبخي ودي سيدي بو كو دنتي مركا وي كو كاي سيدي بو كو دنتو تمركي دمان سالي نغا عين بو نغا تشيستي كو عدو isagu la tog dheer buka ka adoo uu tagay bari buka heer buu tagay xaalaha ay raaya dabeetana heer laba qoysa buu tii midii waa madalis waa naag cadow madalis midina waa dhasha naagtii madalis kayd baa ilaahay ugu diray buu isagana lama aqoon qoryaalaha burco u dhow isagoo jooga maxamuud daalin hala lama aqoon inuu dad qali yahay محمود بعد من الشغل ما ننتي نمر كاسو كوكو دعي فقرر يساعدوه لما أقول إنه ضد صعوني محمود نوع عرور تداجان كان مركا ضد كوكو من يبوها محمود دالي تيو يقانا فلا يودن بو يقانا يحيو حيني تريود ما نقاسو هو يري ما أكتي ما إلهي قصة لدي مدليس كهي لأني كو ضد غلي نكو يندقو دقودنا يي نكو الكعس عصا يي إلهي ناكتي وهو كالي ذكرا حكو شفتي تعرض لشان واحد الناس كده مسكين لا إسكت الناس أيام تدمن فيد أورتي أنت اللي أورت سوا عرابي يعني أورا إلى ذي كم كده حيي يكب إسا صار رأي فريسي سبرار يدكس يمدينا مال بس يدكت يوحى وب ما كان فيد كأورت سوي بس أور كده يوم غدا أور كمية تواني جهلك سوكر بلا كارا يتوس هالك سوكر كارا يهلك تشوي سام لا دكوت دكوت ما كارا كله تشوي كله فتح هم هانو كاد هانو كجيو هذي كده من شيله يشوف يبي سبق مدو وين هل سبق مدو يا قولي يا هم يقولون شو شيء لا يوشوي أيوة الله أكبر تيك شيء سبرار كيس يبوا حسن وواحد ولا بقول شو راني سبق يو هل نوع ولا بلاه لا أكثر سوق قدام يسوي روحنا الساقي محل قسمي مكة تي محل قسمي حقي وكيم يو ولا ديليو مل نقاش على سبوا إنتو جيت فوري بوشي بروح نقاش على صلاة ديك كمان قبل إنن سيدتا ونكدي كسو دوداي با جيد كيتيني مرغاش استي انك الناس كوج نحدرو تاك بدانا مرخي فورتاي استريسان سوفريسو يو جيد كي كمسو دغني سو بودو هرف هرتي دي فريس لا يي قادنا كايقا دابا دي واكل اي جيت با يي قادنا بدا واني غران اسا انو عناي ياي دايينو فها دبق ليي نيكي دالاي غبا دقبي انا ديركينا واخا غران ان عدو كهري كغاري مكاسل واو فرس بيغوتا سيدي اسوودي bay soo gaaray markuu arkay inay hayaan buu inankii ka dhibso la arar markuu arkay in nimanka demigii saarayeen buu inankii intu lugta qartay kii dhalay shir madaxa kaga ku tuuray de kiina hawad uu ka qabtay sidii horeeyeen bay ku dhufteen soo degistay soo degay ayuu hadana cad la gaari waa waxaan midaa hilibka dadka cunaya dhiigana lama bagaado waa balaay bahalaha bedel lama gaado bahalaha balaaya wadata horta dad qalladu saasi u jiray قبل كاسي كك عال واتهاي وحاي كك عن قبل خسناك قبل خسناك بكك عال من ذن نقاش كوا قارو كون نقاش كك عال دقدر يروح إنه ما يسود وان دقدر إلا دقدر يروح هذا شيء فهي فارح بعيدة أو بها كم ده تاريخ ذا والله والله هيا هيا إلا فارح هذا يدي دلي أنت يشتري هذا يقلو إلا فارح بعيدة هذا يدي دلي وين مرقاصة فهي أنا oo ay dhashayna dagdheer markaa waxay ka soo jeeday sida aan taariikhda ku maqlay gobolka sool gobolka sool bay ka soo jeeday ha ha
والله قرنية واتاي شيء كذي ده غلط هذا أنت عايزين لك بحينا حويان كي كلا إيه وحاسين ده وضيال وحنا كجب حينا أنت شيء كذي ده غلط هذا بالمركنا وحان ربعنا كحتيه حويان كإلى هاي أبو ري وحول لم يدي هاي دتك بني آدم كهاي إلى هاي أبو ري حقوق نولي هاي إنك استوى إننا نقول حقوق دي سدورين بالوحد حقوق دي س ينوع يوكل بحان كهاللي أبوان آدم تربي أو إسقال قلت المامو إنه سوغانتا يو أف صوماليغا يو حيوانكا يو درتا إنتا باو كهدلي أموان آدم أو كهدلي يو حيوانكا نوحو يرسيدة تن خورتا ووح إنا لا نول يو وح إنا قول نول أما إنا قل نول كوان إنا لا نول إنا حدنا إدو وح عنانو وح أبدو هايسود أما داد هنغطو أما حول هنغطي بيكم نوليهين قالنا وين اللون يهينو تحوله إنه وحويان أو بصداعي وحن جدتك هاي استايو وحويان حدنا كل حقوق ذو ذل ما مرين كانوا تحقوق ذو حلقو مريا يقولا حولها الله دقدو ود مثلا سد الله دقدو أما الله بيرو ده وين قانين دسكيو مثلا والله كالتريا وراب كود مركل لعبيو والله كالتريا يو دشوا ذو وقت بالله إيجايو هدي بنتلي هاي يعني وا وحيابات شنو حدقها صار لقو إن بشو ذا لقو إن لقو بيرة حدقس ااا يوقت يب مقرس السمن بقى لقو مركا حنانو ذا كوا دوالة يقانا لكن كلي حقوق ذا الله مدام يجو وحبلي دم ديدا كقريبا لي مركا ما ركتي الجورع شو حين كاسة وحياب بدن بعد شرة مركا وحان تذكر قولين بعد شرة جيلو حليه كذن أريقونا حليه ترو كذن كجيل هادان مقشو ومركب بقول يوحي أدو نكهيب الجيل سوا كذن أدو مثلا دافع كنتن أما لحظة بدي جارو مالها يا عق عقيو كذن بالله هذا أريقنا وحنا وترو وبقولك ترو لكن حويان كلامك هذا يقانو كذن كيس مثلا ورابه كادين بولي مركو ديدي لباح واليهي ديراد والادي عوش والادي قرنوكت والادي بعيدك والي يعني قريض والادي اوكي مروديق والي مروديق كادين كيسا تدكو وفناقة وحاوية غاني وحي الرحوص لين احمد ديري اللي يغضر رير سوال احر من البحان تابوها يا قبي تريييو أنتوا هاي الرسول تري وحولي تذكى أوفناجا هادان أريتشي ويتستو أوفناجا مركا أول دل الليجا دل الليجا يوسق مركا لكن أبوهم كونوا معتزين محا أوفناجا ببري ونيك رمي حول لقتها مركي صورة أوفناجا محا ببري بل أحمد دير يا أوفناجا ببري ونيك رمي حول لا أمر يلا سامع تمنى على كل حال يعني مركا سولة يبترسيمه بيهودي هذا عربوي haddan waan dheer doona lahaa fulay haddan dad ka yiraa sax aan soo soo marika guursan lahaa dibtaas uma gaarin abtirsiimi laan dheeri aan doonto ay hoday aan arabna waaki kula maana dabad loo lisay kula afufaya maadigti yar hadgad baad arab oo war aniga hayla soo gelin waxa dadka aan ciidde marka bal waxan yaa axmed dirri maxaa u fanaag gabar oo fanaag waa kadinka maroodi marka boqol day wax u dhaw yahay yaa u fanaan la yiraahda kadinka geela maxaa la yiraahay isaga كذن بالي ده مركا حيوان كان كالي كذن جيلا ومبينو مقالا ها إياقو مالا هم إيا كذن وكا وليا وفناغا همو يعني ووضع كذن كان مروديقو داغا وحقولي ما كذن كي جيلا مركا وفناغا بقول كي بوردق ما أبسلولي واتا بقول كي بوردقا صح قرأيضا بالا كولا ليا كذن بالا كولا ورابها هلوفابا ليا كذن كيس لباحة رحم بالله يلا ذا يسق ييدة يدو البر رحم بالله يا كذي كود لا بضع سواسكم كو لباحو أفر مقعبولي نكل لبر مقعبولي نكوين وحلا يا ذا آر مركو لأن يلا ذي هينا ده دجال تطلع لي مركانا قاني بالله يا ذا قاني تدي دق مركي وينا تبرم برقال الله يلا ذا مركي يقولي أغاني يو كلا تهاي دان يلا تهاينا قول بالا يلا
واتجينا لوجها سو أيضا قوش يجاني جهردان قوبا بيها وقلين جري أن هيكي ما مركا ولي آري ما ينقم برم برقو يا وا دان لي يرد مركا كايو كال يرك تجيان كودي مركا يكو السؤال آه. على كل حال لباحنا رحم على ييدنا رحم قرنوكتي واحلا قاديال كادين كي كادين كي قرنوكتي واحلا قاديال قاديال تيرادنا واحلا عباسا كادين كي ده عوشنا واحلا قول أبيب قول أبيب ها بعيدك واحلا وريلو كادين كيس كو بل واحلا صوت واحلا صوت مقعة واحلا عدنا عيدو ديبا مقعة يا كالله كو قريدو dadku wuxuu yaqaan goray halda iyo goray yaawl waxa jiri jiray mi saddexad oo dabar go'ay halda jaloon jiray halda ci lama helay ma oo dabar go'ay ko waraabaha ka dinkiisa hulufaada leeyda codkiisana waxa leeyda wushiiri wushiiri bal ila waraaba codki ha way good way bahashan la yado en ii sheeg bahashan haye bahashan ويشا عود كيدا هنقد بالي هدان كوكو هنقدو موجود داد كوها فضل تابعين عبد الله حسن هنقد ويش عود كيدا ويلك ويلك اللي بعود كيس عد بو كلولي يا بس رب باي هدان كوكو هنقدو يا سيد كو مروديك مركي ارقوني سو تددقي وحورين عبد الله حسن وردوب قري حراتي دلوقت قالت شهرايا وقالت شهرغونيس لا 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 كو مركا كلمة ينكو سونا قوينا انتا سودان وحاين وحاين كسعوتا مثل بعيد كانوا وريلو كلمة ينكو خفل ايمان شريك شيقي ورابها وشيري عدكي سنوا وشيري ساقنوا هلفاء مركا سريان كاوحا ليضا ساقنا مثلا هويا وإنك ستود وريلو ويهاي دا كذين كبعيدك سريان كنوا ويساك سريان كنوا عدكي سا مي سيدي سويا سريان لوي لحظة بعيدك سريان لي لحظة بعيدك سريان لوي لحظة ومقعي سكالة ها سريان كو سريان كو دويا كو قريقا كي سلب وحلا سيك gabadhana tadidina seenya layda seeny baa layda bahashan wiisha kalab wax le wabar didigana deri baa layaa deri ma garata bahashan waraabuhu magaca guud waa waraabe ninka dhuruwaa baa layaa kadidigana canda dheer baa layaa yaa gabadha mid baa jira waxaba ka dhexayoonaya naag baa ah waa kii intay day isfuuleen mid walba yidhi intaa ii jeesay maan kuu joojin waraabaha had iyo jeer waxa la yidhaha nin iyo naag bay isugu jiraan mid baa isku jira midna waa lab keliya midna waa lab keliya midna waa dhadi keliya intaaba uu leeyay way maroodiga hadhay maroodigu waa uu fannaa kadinkiisi marka isaguna dhadigiisuna waa qalanjo labkiisuna waa arbe waa arbe maroodigu de waa kan weyn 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 ee xayawaanka ugu weyn ugu weyn dee soomaaliduna gabadha jalaqsan bay qalanjo tiraa bay qalanjo tiraa waani faq dakhli waa fulxi marka soomaalidu miyaanay aqoonin inuu maroodigani wax weyn yahay intay gabadha qalanjada ku sheegayaan kelmaddan qalanjo ayuun baa maga wanaag carabka laga raacay qalanjo waa maroodigaas wax ka fulxi ma jiro marka waa inaan gabdhaha loogu magacaabin absolutely absolutely waa aad iyo aad bay u faalxun tahay laakiin kelmadda carabka qalanjo qalanjada carabka ku qurux badan ayaa carabka ku qurux badan laakiin waa baasha dhexda weyne isku boqoran qalanjadu marka soomaaliduna gabadha dhexda yar inaa lillah bay dheer bay u yaqaan bay qalanjo u yaqaanee bay isku noocnaba maaha saas saa ku tayso maalka la yado waa goodirka waxa la yadaa ninka waxa qarbabaali قول لك قرب بالا ليلها ها قول لدي
والجبادين هكذا يكون لي كتار لي وان يجي يعني فهذا إلى هاي وح أبورنا وح وجهنا سحب مالك اللي يدق جنبوري منك واحد دقيق بلا دقيق يسوق ما له حق كذا ما يشوف وح يسرع يرو ولا لا يشكل اسم شيء عفر كم بطه مركم حكا هنا سيا جنبوري وحكا مساش كوس حكله ها وحكا هنا سا سكدا وح كلا إيه تا وته إلا صعدوا المهاي دشوا حدود لب نقد هالك سوق دليلية مركب مركب فوش سواها يسوا وي كلا تكتا الله يكون صعد الشعر مركب الله يكون صعد الشعر حدي بدك دشنا ويوكل أنت حدي لب نقد واقع بحصل تا إلا أنت ويناني أبيه سكعيني هذيك هالك سوق دليلية خطر عظيم خطر عظيم هنا سحب جنبورجا كاني هنا سحب وبحلك وبحون جنبورجا وي ها شو هذا قرأت معه؟ وان قرأت. إيه ما حكلو شرتة. هدي اللي احتال يسوى قبته. قول لي إريه دول يسوى قبته. الله ما قبنا كلو. هل كان سوق قرحة ودوس كل فريه. قاب قاب كيس كل فريه. جد. سيستلي. والله كان نوع عاصح. حمار ما يسوق قبنا الدواء أنا حمار بقى. وحى صدنا إن مصير بكو كل فريه. وحى صدنا ما يقبل صدنا حديدة يا إن لقبته بقى. إن لقبته بودي دين. آه. سيد الرجال نيك الجيس جد قال لي كتشرة. أنا مش هذا يسوق يسود دين مش بعرف الدين اللي قبلي وابا متشاهد حيوان كنت أصلاً كذا بحينا واحد شرسي سوق أنا أتكو عبر طي إيه قلفتو إيه قلفتو ده أبسلوت قبل يقاس بالنومري سيدا وابر كان تعالها فيدريكو كان يو فعل مري قمونكي يساقونا قريا وقيس كومي عين صدي قيس كودة قال الله وقيس كمرهدو كلها له ورومت دنبو قيس كوك عليها أما دري كده ودو واه ديدقي أما دري كده ودو أنتو قادر هاتسدي أيو قول ليين كعشان لقى لبحو كعشان عود كيسي كي دمي هنقري وبر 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 كي وكا كي وكا كعشان عود كيسي كي دمي هنقري وبر وعود كيسي إيه ده دير لتشوك بالله يا هذا دير لتشوك مين كان الدقيق بالله يا هذا مركا أنت عشان شنو بقول صعوته واي هاي أما هو قديسي أربع قرن شجعته يسجعن لق يسجعوا عن جودة جيلين قطعوا فنايو وفناجي كاسة كذين جذب لك على قدي وكذين قلها رج جذب أي على قدي نوال الله مقر كذين جذب لك على قدي قول في قوي ما ده قد ترى يحوجيو وأي جف ولا كعة كوري باي خياله يا جودة شدي أربعة أيو يجوجش قرن شذا iyagoon wali isu iman ya qolo kale oo kale oo fanaaga kamid oo mudadii culaha u timiyo digada laga dhigay halka la mariyo halka si gurigi qalajir ya arbihi digada ka dhigay ama garan gar socodo gudahan wariila waa biid wariilo gudahan wariila gudban uu xilligu galay gudban uu xilligu galay tankay tankaydi go'isiyo tankay وحويان بعيد كده دك تنقي تنقي لي جويسيو وهاي الجبوت كو سريك كجبشي يا كلا جوريه تشيلة كلا جوريه تشيلة ها وسريك هو وبعيد كي سريك هو كجبشي مركا تشيلة البك كلا جوريه أما سيك سيك وحلا يلا ليج سيك وحويان وحويان سيك و و و وحويان قريقة نيكا يا يا سيقلة يا سيقلة يا كما دينا تسيئة الله يدا يدو قيسة مالا سيقو سيقسو لي اما سيق اي قولي يو قول حدا و اللي با حدي لدقا هيدا جاري اما سيق اي قولي يو اعري سوقو قرمدا يو تربا قيل الفروقين اكدا سيئدي و سيئنا واتي واتي كما ديدي سيدينا قربيو كان انا فيدينين قلت الرئيس تايتي لي انا قاعد بعد هذا واخا لي سوي سيدي نينكي لا ديري ابسولوت واي بحالها ساكا قولي وان كحمار مركا واتاتي قلت انا قاعد بعد هذا واخا لا سوي سوري دسيو ابسولوت واي اما غوسن ما سال قول ابيب قول ابيب جحاركي وا عوشي يا اما غوسن ما سال قال أبيب شحالكي وذن شري
ودن جري كغابشو كون نداق اوغلان غلاي كان وا راحش في دمو يا غبوبيو تشعوركي داديسي كو تمر غباي ماركا وا عوشيو جحاركي ودن جري ميد دال يرا هول يا دراب باك اي اوكي وها ما كخايستاي دا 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 كاسا دعاي كاك ترسو دا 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 كو غبتاي ها كدي بالكولادي يا ديدايو كيكودا تشري يا شانتيرو والله والله ديك العروض هل دتشو كوغوخيو هل دتشو كي دبر غاي هل دتشو كوغوخيو وايي غوري ياولو يا يا قبل ميشو اوغو دخاي كوغرو اوغو سو غلاي يا دي دابا حبديه اوتك غوري غو هلي هلي بالي اوتكيس تابعوا يا البرنامج كاني بندقه او امانتا او انوغو مرتي اها ادم تربي وقيب بدن يهي برنامج كو مركا عن مقشان آدم تربي هل برنامج إيا اللبا مدنا كومر دمان كرتو قيب تنعاوة انتاس ايان كسو كوبينا تدبات كردن بي هدي الله اوود دلو اقلادو قيب تلباد اياد لسو عندون تان آدم آدي آد بادو مهات سنتاي آدي آد بغوكي يغو بغوكي يغو برنامج كان انتاس ايا كوبين يهي دابو ديال وانو تدبات كردن بي ايا قيب تلباد اي آدم تربي انيقو آدي آد اقوم هاد عرنا ايا ابوان آدم تربي دانكا كامرا دا ايا اسكو دبريتكا وافايس الفيفا برنامج كا وحا انو في دي اي مانسور هوتيل او اساقنا عام سيقارة اقوم هاد عرنا ايا انيقو ديقا محمد قلومبي ايا ايدين سو تبين ايا تاري انتان خوكو المينو تدبات كردن بي وحان ايدين لانا هاي سيدا ايا هبين وناكسن